De 2018. On va commencer le sujet numéro 1. Donc, sujet numéro 1, il faut lire attentivement ce qu'il vient de mettre au niveau de l'entête qui concerne l'enregistrement. Réellement, l'enregistrement va se faire autrement par rapport à ce qu'on a fait les séances précédentes. Le Madhavé, il nous demande d'enregistrer au fur et à mesure notre travail dans un dossier BAC 2018, où vous allez trouver vos BAC 2020, dans la racine C2 points. On va lui donner comme nom le fichier code source, on va lui donner comme nom notre numéro d'inscription. Donc, il faut toujours faire attention. Est-ce qu'il est en train de demander où on va enregistrer notre travail? Donc, ici, j'ai préparé la squelette de mon programme. Pour ceux qui ont des problèmes au niveau de l'enregistrement, je vais rappeler comment on va faire, comment on va procéder. Donc, j'écris mes quelques lignes de code, je le fais enregistrer. Logiquement, je vais trouver un dossier dans la racine C2 points qui est nommé BAC 2020. À l'intérieur de cette racine, je vais directement mentionner comme nom de mon fichier le numéro de mon inscription. Disons, je vais dire mon numéro d'inscription, c'est 21 21 0. Donc, je valide 21 21 0 et j'enregistre. Bon, nous, on ne va pas faire comme ça, puisque je viens de créer un dossier qui va contenir les codes sources qu'on va traiter cette séance-là. Et je l'ai nommé mardi 07 et je vais nommer ce fichier collection. Et j'enregistre. Donc, je reviens à mon énoncé. Ce qu'il nous dit dans l'énoncé, un client qui collectionne les images qu'il trouve dans un paquet de ses biscuits préférés pour gagner des passes d'entrée gratuites à un parc d'attractions. Donc, la collection doit comporter 20 images différentes relatives à des personnages distincts de bande dessinée. On va supposer, ça c'est une supposition mise par le donneur de notre énoncé, donc on suppose que les images ont été disposées au hasard dans les paquets. Donc, on ne va pas traiter comment il va distribuer les images, il l'a supposé. Donc, dans les paquets, et que chaque paquet contient exactement une image de personnage de bande dessinée. Un même personnage peut se trouver dans plusieurs paquets. Pour gagner ce voyage, le client achète une boîte contenant 50 paquets et on donne 6 juin l'algorithme permettant de faire l'algorithme du programme principal où P représente un tableau qui va contenir la collection des personnages distincts. Il va supposer aussi qu'il doit être distinct. Ensuite, il va nous demander de vérifier cette propriété-là. Que le client a pu collectionner suite à l'ouverture de 50 paquets achetés. Et c'est le nombre des éléments de P. باهي. هذه plus ou moins باش نحطكم dans le bain. كاين واحد مشى للحانوت مشى شرى باكويت نتاع شوكولاته. وعندنا جو هنايا اذا كان لمد لي بيرسوناج الكل ومشي يعبيهم في البوم دونك مشي يربح ديزون نقولوا كيلكو شوز ان جوي ان بونus etc. Donc, réellement, qui me chez les paquets, les chocolats, il a dans différents paquets, il peut trouver le même personnage. Donc, puisque il l'a trouvé, donc je laisse comme lire l'album, c'est le but de l'exercice. Donc, qu'est-ce qu'il nous demande ici au niveau de l'algorithme? Début collection, répéter ici, écrire, donner le nom de personnage trouvé dans le paquet numéro 1 et lire P de 1. Ce qu'il vient de faire, il vient de lire le premier personnage à part. Marche tableau Kem. Jusqu'à Fn valide P de 1, on va voir qu'est-ce qu'elle va faire, elle valide suite à l'énoncé interne. C reçoit 1, puisque on a déjà un personnage. Pour I de 2 à 50, il va compléter, on est l'utilisateur, voilà, celui qui va jouer le jeu, il va compléter l'ouverture des 50, des 49 exactement autres paquets, le reste des paquets. Donc, à chaque fois, il va voir qu'est-ce qu'il y a comme personnage. Si le personnage trouvé, il l'a trouvé pour la première fois, donc il va incrémenter son compteur. C reçoit C plus 1, il va l'ajouter dans sa collection. Dans le cas contraire, le personnage trouvé, il va ignorer l'existence intérieure puisque c'est. Ensuite, dans la quatrième instruction, si le nombre de personnages trouvés est égal à 20, donc il a gagné. Dans le cas contraire, il n'a pas gagné.
Donc, هو ينجم الجوار نتاعي يحل 50 باكي ويلقى un seul personnage. هذا ينجموا نلقاوه الحكايه. On est d'accord? Donc, qu'est-ce qu'il nous demande de faire? Il nous demande tout d'abord de traduire le bout d'algorithme. Ensuite, il va nous demander de développer la fonction. نشوفوا المره هذه في l'énoncé كيفاش اسكو باش نخدم على deux fichiers, باش نخدم على un fichier بركه, ou comment je vais traiter les requêtes demandées par l'examen TI. Donc, on va commencer par la traduction de notre algorithme dans mon corps du programme. Donc, je vais commencer par l'instruction répétitive permettant de lire le premier personnage. Donc, je vais faire repeat until. لاحظوا اللي ديما à chaque fois وين نكتب structure نكتب الستركتور نتاعي كامله بالفورم نتاعها كامله ومن بعد نعاود ندخل للكور دو ما ستركتور pour compléter les autres instructions. علاش هنايا مش ما ننساش الانتل نتاعي, مش ما ننساش الاند نتاعي, مش ما ننساش باغ اكزومبل بوان فيرغول كونديسيون. دونك نحضرهم من الاول, كل شيء نحضره من الاول. دونك je vais commencer right et je vais écrire donner le nom de personnage trouvé dans le paquet 1, donner le nom du personnage trouvé dans le paquet numéro 1. Numéro 1. Numéro 1. Donc, je vais faire un petit espacement. L'ism que je vais introduire, mais qu'on laisse exactement le jumla que je viens d'écrire. Donc, sacre le code, point, virgule. Je vais revenir le code MTI. Je vais revenir le code MTI. في deuxième ligne. Je vais read alen. P de 1. Le tableau P de 1, le PMTI, c'est un tableau qui va contenir des chaînes de caractères représentant le nom des différentes personnages que je viens de trouver. Donc, on est maintenant ici, il y a un déclaré. Je vais faire type, tab égale array de, pour le moment, je vais mettre un #1 of string. On va attendre à BCS. Je rectifie le borne supplémentaire, que ce soit au niveau du tableau, ou bien je délimite chaîne TI, et ça va être demandé au niveau de mon programme. Ensuite, je vais utiliser ce type-là pour déclarer mon tableau P, donc var P de type tab et point virgule. نرجع l'instruction TI répétitive, donc un tel quoi, un tel valide de P de 1. Je fais appel à cette fonction. Ensuite, qu'est-ce qu'il fait? Il fait une petite affectation, c'est 2 points égale à 1. Donc, je vais revenir les objets globaux et je vais déclarer C en tant qu'intéger puisqu'elle va contenir des valeurs numériques, plus exactement des entiers. Vous allez voir, ce serait un compteur des des personnages distincts trouvés. Donc, monsieur, عندي سؤال لنا. أي. توا سي مش initialisation تاع البور. وين؟ ولا. وين البور اللي جاية بعدها. بور إي هنا يحكي راهو مش بور سي. لا ماشي initialisation خاطر هذاك خاطر دخل الكعبة الأولى وتحكي على السي. السي هذايا استني خلينا نتفقوا ساعة ماهيش نتاع البور. علاش؟ خاطر يحكي بور إي. الكونتور نتاعي اسمه إي هنايا. C il n'est pas utilisé en tant que compteur pour la boucle pour, mais il est utilisé en tant que compteur fused structure C qui est à l'intérieur du pour pouvoir compter, pour pouvoir compter les personnages distincts trouvés. مش تصلح لي مش نحسب بيهم قداش من personnages distincts trouvés. فهمتوا كيفاش؟ Donc c'est pas pour la boucle pour. Donc on est نجي نعمل الفورم تاعي for i de point égale m2 to 52. Ce qui veut dire, je vais remplir un tableau ayant 50 cases. Donc, نرجع هنا l'écriture نتاعي au niveau du typage. ال 20 هذيا باش نقلبها 50. ريتوا وقتاش قلبتها هنايا. Donc, à l'intérieur de cette boucle pour, عندي une structure répétitive, عندي plusieurs instructions, mais ces instructions كلهم ils sont en fait
عندي une structure répétitive répétée jusqu'à, ça c'est une première instruction في وسط البور. عندي une deuxième instruction اللي هي الكونديسيونيل نتاعي si fin si. donc هذا يتسمى bloc une instruction, هذا يتسمى deuxième bloc deuxième instruction. donc au niveau de mon for je dois mettre mon begin et mon end et point virgule et point virgule. حضرت الكور نتاعي نعاود ندخل ما بين البيجين والاند et je complète l'écriture de mon algorithme. donc باش نعمل repeat نتاعي repeat until. donc repeat until donner le nom de personnage trouvé dans le paquet numéro i, lire perse jusqu'à fn valide perse. donc ce que je vais faire, je vais copier tout ça, CTRL C, je vais mettre ici CTRL V, je vais faire des petites rectifications. donc trouver le personnage trouvé dans le paquet. monsieur نعم على ولات 50 بالله فوق في الري خاطر كان نشوف هنايا في البور نتاعي يمشي de 2 à 50. اش معناها logiquement je dois faire une réservation de 50 cases. صحيح ولا لا؟ لما استنى بعد باش نقول لك جوست دوما ياخذ 20 في الاولانيين بالي ما هو انا باش نمشي بالسياسه باش اللي مازال ما فاقش بها نفسر شنو هما لي ريكتيفيكاسيون وقتاش يعملهم وشنو لازم يعمل. فهمت كيف انا فهمتك بالضبط. انت ريتها غيرك مازال ما راهيش الحكايه. فهمت كيفاش بابا؟ الو سي بون مسيو اوكي. دونك هنا باش نعمل نيميرو، نعمل ريكتيفيكاسيون تاعي الاولانيه نيميرو، نسكر الكود نتاعي فيرغول اي فيرغول، نعاود نحل الكود ونسكر الكود نتاعي. كتبت هذايا الطرف هذه راهم ريتو بلي ديتاي هذوما مادام كتبوهم راهم يسون نوتي راهم شكونوا متفقين. ونرجع هنا الريدالين réellement ماهيش بي دو 1 lire perse. On dirait comme s'il a créé une variable. خاطر هنا كي نقول p de 1 une case du tableau p. هنا par contre il est en train d'enregistrer la valeur introduite par l'utilisateur dans une variable اسمها perse اللي هي مش تكون une chaîne de caractères puisque je suis en train de lire des chaînes de caractères. donc je vais revenir les objets globaux نتاعي ونعمل هنا perse de type string et point virgule. donc هنا اش قاعد يقرا غير قاعد مش يقرا à travers cette boucle pour logiquement 49 chaînes de caractères. هذه l'information نحطها في مخي تعرفوا بعد علاش. انت الكوا انت valide perse. donc jusqu'à maintenant شقرا اقرا une chaîne de caractères. sauf que la chaîne de caractères هذه ولا question qui se demande علاش ما حطيتش علاش ما كتبش p2i directement علاش عمل perse pour une simple raison مش يتعدى باك الفالور هذيك déjà validée واللي هي elle représente le nom de mon personnage بالستركتور اخرى اللي هي الاف. donc باش يقول if chercher perse virgule p virgule c. شو يقصد بها هنا ايجال فوق ايجال افو. هذايا غيالمون كي باش نشوفوا نحن من بعد وفور اي ميزور البروغرام نتاعنا هنايا باش نفيقوا لي شيرشي. هذايا بيرس سي اون فونكسيون كي بيرمي دو شيرشي سيت شين دو كاركتير. اذا كان نشوفوا نحن الانترن ايجال 2 سي لا دوزيام شين دو كاركتير. en fait c'est le deuxième personnage. خاطر البيرسوناج اللي يقراه وخبيه في البروميير كاز دو تابلو البيرسوناج الثاني قراه اما ما خباوش في الدوزيام كاز دو تابلو بلوتو خبيه دون اون شين اسمها بيرس باش يشوف هاد الدوزيام نون دو بيرسوناج في التابلو بي نتاعي اسكو موجود والا لا. متفقين ولا لا؟ وعمل له هنا سي. اش معناها السي هذه؟ السي نتاعي كانت 1 في التابلو بي دون لو نومبر دو كاز نتاعو اي 1. هنا نفيق لي غيالمون اذا كان لقاه ماهوش موجود il va l'introduire في وسط التابلو نتاعي بي والتاي نتاع التابلو نتاعي بي elle va augmenter. C reçoit C plus 1 ou PC reçoit personnage. dans le cas contraire il va pas s'introduire هنا. du coup هنا réellement نفيق اللي انا صحيح مش يقرا 49 نون دو بيرسوناج اما ماهوش الكلهم باش يحطهم في وسط التابلو بي. مش يحط seulement ceux qui apparaissent pour la première fois. نكمل نسالش في الحكايه هذيا. باش نكتب الفولس هذايا.
Donc, then quoi? Then, à l'intérieur de ce if, on a deux instructions. Donc, je vais mettre mon begin et mon end, point virgule. Donc, la première instruction, je dois augmenter la taille de mon tableau. C reçoit C plus 1. باش نكتب هنا augmenter taille tableau P. Donc, هنا C de M T هذه initialisation. هذه initialisation de la taille du tableau PMTI. Donc, ensuite, il va remplir la deuxième case qu'il vient de pointer. Il y a la nouvelle valeur de C. Donc, PC, 2 points égale à perce. 2 points égale. 2 points égale à perce. كملت هذايا. هنا عملت traduction هذه أمورها مريقلة. هذايا وهذايا ما بين البيجين والآن أمورها مريقلة. ونمشي للفورم تاعي. الفورم تاعي هي ما بين البيجين والآن وأمورها مريقلة. نتعدى للانستركسيون اللي من بعد. باهي في الانستركسيون اللي من بعد باش نجي نعمل هنايا if c est égal à 20 معناتها لقى ان تابلو P où il a rempli les 20 cases نتاعو. alors then right then ونحطو هنايا vous avez gagné. Vous avez gagné. Sinon, dans le cas contraire, else, vous avez perdu. CTRL C, else, vous avez perdu. Monsieur صلحها كلمة gagné. Ouais. Donc, else, vous avez perdu. باهي. توا نرجع بالسياسة في اللوجيك نتاعي. كي يخرج من البوكل هذايا. Imaginons, في الكا هذا, imaginons qu'il a trouvé 49 personnages distincts. التابلو تاعي نتاعي هذايا بي قداش باش تكون؟ السي نتاعي باش نلقى فيها؟ 49 باش نلقى في وسطها 50 خاطر فما 50 واحد الاولى صحيح ولا لا؟ دونك جوسكا مانتنون الديكلاراسيون تاعي صحيحه. جوسكا مانتنون الديكلاراسيون تاعي صحيحه. اللي حكيت عليها انت بابا الغالي هي سي لا ريكتيفيكاسيون كون فا فير اونسويت. خاطر اونسويت باش يقول لي مش لازم تعبي التابلو بي بار 50 بيرسوناج ديستان. يسوفي عبيت 20 اليمون منه ديستان سي بون. وقف ما عادش تطلب منه حتى دوموند اخرى سي يتعبى الالبوم هذيك. فهمتوا كيفاش؟ دونك في الكا هذيك مش نرجع من بعد ونعمل ريكتيفيكاسيون هنا. Mais jusqu'à maintenant, par rapport à mon programme, à mon code source, celui-là, donc ça, c'est la version correcte. Donc, je vais l'enregistrer. مش لازمني نصلحهم شنو؟ أنا تو عطيت هو شنو طلب؟ أنت نقول له كي نقفل 20 يقفل. هو شنو طلب مني هوني؟ قال لي اعمل بعد هذاك مزلنا تو. هو قال لي اعمل تراديكسيون هذه، قال لي اعمل تراديكسيون هذه، نعمل تراديكسيون هذه، ما نبداش نزيد من عندي حتى كان انا ظهروا لي حوايج غيالمون ماهمش كوريكت. شو يقول لي من بعد؟ ديفلوبي لا فونكسيون فاليد. دونك هنا كي نجي نغزر غيالمون مازال يحكي في الكود سورس هذايا الاولاني، ما قاليش تعدل فيشي اخر، نقعد نخدم في نفس الفيشي نتاعي. Donc, في نفس الفيشي نتاعي قال لي développer la fonction valide permettant de valider une chaîne qui doit être non vide. ريتوها يسالها non vide ساشون حكينا عليها نحن non vide راهو بالمستحيلات مش يخليك تنزل على اونتري وهو يسجل الشين نتاعو non vide. باغ ديفو كي تنزل على اونتري وانت ما تكتب حتى شيء كورسور مش يهبط في اللين من بعد منها ويستنى فيك مش تكتب حاجه نو على الاقل ان كاركتير مالغري هذيك كي هو طلبها مش نكتبها انا. دونك non vide elle doit commencer par une majuscule et doit être formée uniquement par des lettres non accentuées. Donc, on va changer هنايا et on va développer la fonction تاعنا function. مسيو نعم بابا. يا اخي باش نكتب عليه حكايه نون فيد نحن. هي النون فيد لوجيكمون نحكي في البراتيك نتاع الباسكال.
ماهمش نجي في الانتل نتاعي نقول له انتل الشين نتاعي ديفيرون دو ونحط الكود نسكر كود والا اللانث نتاعها سوبيريور ستريكتومون زيرو. زيرو. صحيح ولا لا؟ اما ريت صحيح. ما نكتبهاش حتى هذيك الباسكال في حد ذاته مش يظهر لي، ماهوش يظهر لي جمله، هو انترودير اون شين وكيرسور يكلينيوتي كي انا في مخي على اساس شين فيتش مش نعمل، مش نزل اونتري تور. صحيح ولا لا؟ كي نزل اونتري تور الكيرسور يهبط في اللين اللي من بعد منه ويقعد يستنى فيا مش ندخل على كل حاجه باغ ديفو. فهمتوا؟ اما كي هو اما نحن كي هو طلبها مني لازمني نوريه لي انا نعرف كيفاش نديري فيها هذيك. خاطر نحن مسيو ديجا باش نحطوا له الكلمه الحرف الاول ماجيسكول معناها ديجا ماهيش نون فيد وقتها ما عادش. دونك انا مش نقلب، انا مانيش باش نحكي على الحرف الاولاني، خاطر باش نحكي على الحرف الاولاني ماجيسكول اذا كان الشين نتاعي فيد يجي مش ياخذ الحرف الاولاني ما يلقاش ينجم يبوغي لي نول. لا ما يبوغيليش خاطر النول في حد ذاته عنده كوداسكي. النول في حد ذاته هو الكوداسكي نتاعو زيرو والزيرو. انت باش تحط كونديسيون لازم سي اتش دو 1 في ا زد. اي هو كان تبدا في النول مش يلقاها زيرو. الكوداسكي نتاعها هو كيفاش يفيريفيها في الازيد، هو ما يفيريفيش في الازيد هكاك، هو يشوف السي اتش دو ان نتاعك يعطيها كوداسكي، يشوف الكوداسكي نتاع الجران ا ويشوف الكوداسكي نتاع الجران زد. فهمت كيفاش يعمل؟ هو يشوف اسكو الكوداسكي نتاع الكاركتير نتاعك موجود في الانترفال نتاع لي كوداسكي زوز الاخرين اون طونك بورن انفو بورن سوب. كان لقاه موجود في الانترفال هذيك يقول لك سي بون راهم كومي بين لي كاركتير. هنا لو كاركتير نول في حد ذاته عنده كوداسكي اللي هو الصفر اول باج. كان ذكر وقت حكينا على لي باج نتاع لي ديكسيونير، اول باج هي توصل لو كاركتير نول صفر، معناتها تنجم تكون كوريكت. اما مش مشكل انا مش نكتب لا فورم كلاسيك للناس الكل. فهمتوا ولا لا؟ باش نكتبها لا فورم كلاسيك ونتعدى ساشون الريفليكسيون تاعكم اللي تري كوريكت اوبتيميزي راهو. دونك هنا valide, ce serait, je vais avoir comme paramètre s de type string et ça va retourner quelque chose de type boolean. باهي begin ومش نعمل هنا الاند point virgule نتاعي. باهي هنا اش لازم نشوفه في الفاليد هذايا؟ في الفاليد هذايا لازم نشوف الكاركتير نتاعي الاولانيه يكون ماجيسكول ولازم الشين نتاعي نون فيد. واذا كان هذوما الزوز فيريفيي لوجيكمون وقتها نتعدى ونشوف اسكو لي كاركتير نتاعي الكل يسون الفابيتيك نون اكسنتوي والا لا. معقول ولا مش معقول؟ باهي شنو هي اللوجيك اللي نخدموا بها توا اون سو بازون على لي لوجيك اللي شفناهم في لي سيونس بريسيدون؟ شنو هي اعز لوجيك نجموا نخدموا بها؟ خاطر شفنا لي الفاليد نجموا نخدموها بليزيور مانيير، اما شنو هي اعز واحده فيهم؟ نحطوا اي في الزيرو ونقعدوا نحطوا اوكي في شنو؟ في شنو؟ مش في الزيرو. لا مسيو حطوا الاي في الزيرو. الاي في الزيرو نورمال باش نشوفوا كل حرف نشوف كاركتير بكاركتير. ها مش نحطوا هكا. اذا كان نعمل هكا ليه حط اس دو 1 ايكال صحيتك. ها مش نعمل اذا كان لان دو اس ستريكتومون سوبيريور زيرو اللي انا كنت نجم نستغنى عليها. اي في الان باش نحطوها معناها هذه كنت نجم نستغنى عليها ليكريتور بعد الحديثه نتاعنا راهو اند اس دو 1 في الازيد. صحيتك ان غران ا دو بوين لو غران زيت. تذكروا هذايا ديجا مونسيوني من عندكم انتم هذايا وقت الحكايه من با انا وريت هذايا مش تكون في وسطها يا استنيني عاد هذايا مش تكون في وسطها يا فغي يا فو. صحيح ولا لا؟ توا ندخل بالفغي. توا باش نعمل ساعه كونتور نتاعي اي دو بوين ايغال نحطو في الان خاطر لو بروميير كاركتير نتاعي ديجا فيريفيي ديجا يعطيك الصحه. اش باش نقول؟ باش نقول ريبيتي si ok الساعه هذيا elle a retourné vrai donc je vais faire le traitement نتاعي باش تولي لي طون. وايل اوكي فري صحيح وايل اوكي وايل اوكي and شنو and الاي انفيريور لانس دو اس. هاي فما هنايا لانث دو اس. تو ما زلت ما نعرفش عليها يعني ما حطيتش السيني دو كومباريزون جوسكا مانتنون. خليها هكايا وتنزيدو السيني دو كومباريزون تاعي
نشوف في l'égal ولا في السوبيريور ولا في السوبيريور égal. Donc qu'est-ce qu'on va faire؟ اول حاجه ان الاي نتاعي الاي تولي اي بلس 1. لا اي سامحني الاي تولي الاي بلس 1 دونك اند بوان فيرغول دونك اول حاجه الاي reçoit اي بلس 1 اي 2 بوان ايجال ا اي بلس 1 معناتها باش نمشي لو دوزيام كاركتير خاطر كون كيف تبدا فيها كاركتير واحد بالله؟ اذا كان في وسطها كاركتير واحد ما هو باش تدخل باش نشوفوا الاي يعني هنايا باش يفيريفي قبل ما يدخل عادي تولي لي انفيريور ستريكتومون مم. صحيح ولا لا؟ صحيح تولي انفيريور ستريكتومون يدخل يشوف الدوزيام كاركتير سيبوزون عندي دو كاركتير شاف الدوزيام كاركتير سي بون مش يعاود يرجع اوكي في وسطها بغي اما الاي نتاعي ولات 2 ايجال لان دو 2 يخرج على روحه كي تبدا فيها ان كاركتير نفس العمليه فهمت كيفاش علاش ما عملتش ليغاليتي وانا حبيت نفيريفيها بالسياسه ونعطي لا ريبونس ا سيت كيستيون اسكو الاوكي نتاعي مش يكون في وسطها بغي ولا فو en répondant à cette question là upcase خاطر ما قاليش ماجيسكول ولا مينيسكول upcase de s de i نتاعي in l'intervalle de grand A 2 points حتى يمشي للانترفال grand Z. Normalement, la version هذه c'est la version la plus optimale de ma fonction vérité. شكونوا متفقين راهو من ظاهر لي ماناش باش نلقاو plus optimisé que ça. Donc valide 2 points égales à OK et point virgule. نرجع هنا ما ننسيش روحي. Je dois déclarer mes variables locales, à savoir OK de type boolean ou l'intérêt de type integer. Integer. Et point virgule. نكون هنايا جاوبتوا على الكيستيون B. شو يقول لي من بعد؟ Développer la fonction cherchée qui permet de vérifier l'existence d'un personnage perse dans le tableau de P. اش معناها؟ معناتها هنايا بيرسوناج هذايا اللي مازال ما تحطش في التابلو نتاعي بي مش نفيريفي اسكو موجود ولا لا والبي نتاعي التاي نتاعو هي سي مش نفيريفيو اسكو موجود ولا لا نجيو هنايا نعمل لونتيت تاع الفونكسيون تاعي دونك فانكشن شيرشي والريشيرش هنايا دو ليكزيستونس دان اليمون هي في حد ذاتها c'est une vérification de l'existence d'un élément. Donc, في مخي déjà, le boucle pour, malgré les je vais traiter du tableau, ما نخدمش بها. متفقين ولا لا؟ متفقين ولا لا؟ الو اي مسيو اي متفقين اغزر لي خرج لي واحد اذا كان خرجنا من الريونيون ديريكتومون فو باسكولي اللي من بعد منها باش تخليه حتى يكش للاخر انا راهو دونك فانكشن شيرشي اش باش نلوجن بيرسي في حد ذاتها سي اون شين donc je vais chercher une chaîne S de type string dans un tableau P bon انا P هوني مش تعرفوا مش نسميوها T de type tab خاطر عندي الحق هوني puisque c'est un paramètre formel il va être lié le paramètre de P dont la taille نتاعو est n de type integer باهي et ça va retourner une réponse boolean نبدا البيجين نتاعي ونحط هنا كيف الاند نتاعي يا سيدي اش باش نعملو باش نعملو ستركتور ريبيتيتيف مي ا كونديسيون تاعي اذا كان لقيت نخرج ما لقيتش ما نخرجش الكونتور نتاعي منين باش يبدا من الاي ايكال 1 وهنايا جون سوي سيغ الان نتاعي اقل تاي نتاع التابلو نتاعي تي مش تكون 1 علاش خاطر قريت réellement le personnage نتاعي P de 1 وحده dans une instruction à part où j'ai donné l'information que ce tableau-là au moins في وسطه une case remplie. Donc ما عنديش هيك الحكايه المشاكل اسكو يبدا صفر ما يبداش صفر هذوك كلهم اتنحاو. Donc باش نبدا الإي نتاعي 2 points égales باش نبدا من 0 je vais m'introduire dans une structure répétitive repeat ونعمل الانتل نتاعي donc repeat i 2 points égales à i plus 1 point virgule ونعمل الفاريابل نتاعي ok 2 points égales est-ce que t de i نتاعي est égal à quel شيء je vais continuer هالrecherche نتاعي هذيا tant que ما لقيتش في ok faux
Mais il a qu'un clic fait OK. Tant que ma clic fait OK vrai. Mais il a qu'un clic fait OK vrai, je dois sortir. Donc, on est un tel OK. Mais je note OK qui m'a قبل كنا نخدمه. Un tel OK. And قبل نحن في tout ce qui est les vérifications كان نذكروش قبل كي نعملوا الانتل نعملوا انتل نوت اوكي راهو جو رابيل دونك انتل لقيت والا الاي نتاعي ولات égal à 1 معناتها je viens de vérifier la dernière case de mon tableau et point virgule ce qui reste à faire c'est de retourner cette valeur là de la fonction t chercher de point égal à OK. نرجع هنا بالسياسة للفاريابل اللوكال نتاعي دونك var i de type integer et point virgule ok de type boolean et point virgule هذايا يا سيدي البقية نتاع الشيرشي ما فيها حتى شيء سهل مهلة نرجع للإمباكت l'autre question شو يقول لي هنا mettre les séquences 2 3 et 4 شنو هما les séquences 2 3 و 4 اللي هي séquence 0 soit 1 حتى يكشي للآخر. Donc, vous allez les mettre sous forme d'un commentaire et réécrire ces 3 séquences en apportant les modifications nécessaires de façon à ce que le programme fait les deux tâches. C'est un argent. Oui, non, maman. Ah, il y a même هنا. Mais c'est 2 points égal à 1. باش نجي نعمل algér ou touche 4 نحل كوت نحل اكولات ونجي هنايا نعمل algér وتوش من موجوده بلوس ونسكر لاكولاد نتاعي. هنا ما مشاتليش خاطر ديجا عندي دي كومونتير موجودين هنا على الانتيريور دونك باش نحي الكومونتير هذا ومش نحي الكومونتير هذا كيف هوني فوالا دونك تولي لي كلها انيبي معناتها موجوده في وسط البروغرام نتاعي. انا en tant que programmeur je peux lire ce qu'il est écrit. Mon programme lors de l'exécution il va ignorer l'existence de ce bloc là. Qu'est-ce qu'il nous demande? Il nous demande de faire des rectifications à ce que le programme NTI doit prendre en considération la possibilité de trouver 20 personnages distincts avant même de terminer l'ouverture des 50 paquets. La rectification qu'on va faire, et exactement, ça serait à ce niveau-là. صحيح ولا لا؟ الو الو اي مسيو صحيح باهي دونك ومش نعملوهم هنايا تحبوا نخرجوها بروسيدور وحدها هو n'a pas demandé راه هو il n'a pas demandé مش نعملوا دي بروسيدور باهي نخدموها بروسيدور دونك والبروسيدور نتاعي هذايا dans le cas où le client n'a pas réussi à collectionner 20 personnages, on va afficher le nombre de personnages manquants pour gagner le concours. باهي هنا فما دو بوسيبيليتي فما شكون يقول لك خرج البروسيدور فما شكون يقول لك لا نخلي الوضعيه نتاعي موجوده تلك اللي هنا نخدم au niveau du programme principal tant qu'il n'a pas demandé الحكايه هذه. ايش باش نكتبوا يا سيدي؟ قولي لي شنو نعمل شنو هما لي ريفليكسيون نتاعكم؟ الفور هذايا نتاعي نعم ابا نعم الفور هذيك باش نبدلوها بالريبيت. شناهي؟ الفور نتاعنا الفور مش تبدل بالريبيت قول لي علاش فسر لهم علاش على خاطر وقت اللي باش نلقى 20 باش ناقف صحيتك معناتها من غير ما نقعد نشوف ال 50 صحيتك دونك هاو مش نعمل هكا ريبيت نتاعي ريبيت ومش نعمل هنايا انتل شنو السي نتاعي ايتيغال 20 اش معناها ما هذه السي هي لا تاي دو مون تابلو معناتها جو فيان دو رونتير 24 كي نعبي 20 نخرج صحيتك هاي هاو نرجعوا تو في وسط الريبيت دونك هنايا دوكو سي دو بوين ايغال 1 حاجتي بها ريالمون لهال قبل الريبيت صحيتك هنايا ريتو كيفاش عطاكم من انستركسيون ا انيبي باش يغلطكم بها باهي ريبيت شنو هنايا باش نعمل ريبيت رايت دوني لو نون بيرسوناج تروفي دون لا اي ام كاز وريديني البيرسوناج نتاعي انت الفاليد بيرسوناج هذه لازم نكوبيها هي بيدها صحيح ولا لا نعمل لها كونترول سي ونجيبها هنا ما فيها حتى شيء هذيك يتبدل يصير معانا زاد كونتور
شنو؟ على الكونفيرم الموجود فوالا نتاع 50 اوفرتور هذيك. يا هاك خليه تو مازال ماهوش ظاهر، خليه بور لو مومون. باهي عملناش هذايا باش نجي نعيط للستركتور نتاعي اف هذايا اف بيرسوناج سي reçoit سي بلس 1 كونترول سي ونحطها تحت منها. قاعد نمشي بالسياسه راه. باهي هنايا سيبوزي هالستركتور نتاعي هذه تقعد تدور اذا كان نعمر 20 بيرسوناج معناتها السي نتاعي ولد 20 تسقط. تبقى هو ينجم وفور يا مزور قاعد يقرا في لي بيرسوناج نتاعو ديما يتيح على نوم دان سول بيرسوناج. معناتها ديجا عمل 20 تيراج عنده 50 باكو حل منهم 20 يلقى ديما نفس البيرسوناج. اش معناها؟ معناتها السي نتاعي ما تحركتش من بلاصتها جنة، ما وصلش يدخل للانستركسيون هذيا اصلا. دونك خلينا نحيها هذه. دونك ديكو واش يعمل؟ هو مو حل 20 مش يكمل يحل باكو 21 و22 و23 اللي ياخذ اخر باكو نتاعو اللي هو 50. صحيح ولا لا؟ دونك هنا يجي بزوان دان اوتر كونتور اللي مش نسميه ان بي باك هكا. ان بي باكي اللي هو انيسياليزي في الان. يقول القائل علاش انيسياليزي في الان؟ خاطر راهو ريالمون حلينا باكو. ندخل كي ندخل في الريبيت هنايا اش معناها دخلت في وسط الريبيت؟ معناتها مش يحل باكو الثاني، معناتها ديجا الان بي صحيتك 2 بوان ايكال ان بي باك بلس 1 هاكا ولا 2. هاو الدوزيام باكي اي اعطيني اسم البيرسوناج تاع الدوزيام باكي. يعطاه بالغلط مره 2 3 سي يعطاه بالصحيح يفيريفي القاه مش موجود القاه موجود يعاود يرجع يحل الباكو الثالث و اتسيتيرا. يا السي نتاعي تيجا لا فان او بيان اور الان بي باك. مانيش نسمع فيك بالكدا. ان بي باك ايجال 50 حل 50 باكو. 50 شنو؟ الو مانيش نسمع فيك. إيجال 50 قال لك إيجال 50. فوالا خاطر صوتو مخربش ياسر. دونك ان بي باك ايجال 50. متفقين ولا لا؟ هنا تو الامور نتاعنا مريقله بالكدا ساشون كو هذه الكل راه قلنا اللي نحن هذه الكل ريالمون كنا نجموا نحطوها دون اون بروسيدور. اما بويسك خلي لي الحريه نخدم انا كيما نحب ما تقلقنيش الامور جمله هنايا. وهذيك عليه في لي زيكزامان تاع 2018 برشا تلامذه وهذايا تصير حتى وانتم بوزيتوها حتى في القسم معايا تقولوا لي مسيو ساعات في ديباك راهو يخلينا نكتبوا دي بو دو كود دي ستركتور دي كونديسيون او نيفو دو مون بيجين او اند او نيفو دو مون بروغرام برينسيبال وانت تقول لنا يا مسيو او نيفو دو بروغرام برينسيبال ما نلقى كان دي زابيل دو موديول. خلينا نوضحوا الامور. اذا كان il va nous demander de développer نحن البروغرام نتاعنا دو ا جوسكا زد. راني ما ديفلوبي او نيفو دو بروغرام برينسيبال كان ما نحط في او نيفو دو بروغرام برينسيبال كان ابل دو موديول ونديفلوبي لي موديول نتاعي ابار. مي اذا كان هو امبوز عليه اون ديمارش وهذا اللي شفناها في الباك 2019 وهنا قاعدين نشوف في ديمارش اخرى معناتها دي كريتير اخرين في الباك 2018 جو دوا ريسبكتي لي دوموند نتاعو ما غير ما نناقشوا جمله. المفيد ديما نعطيه نقول له بضاعتكم ردت اليكم بالمانيير الصحيحه اللي هو حاجته بها ني بلو ني موا. جيسبيغ لو بوين هذايا il vient d'être éclairci ان شاء الله. يا سيدي نكملوا من بعد شو يقول لي dans le cas où le client donc les rectifications الاخرى هو يقول لي dans le cas où le client n'a pas réussi à collectionner 20 personnages معناتها خرجنا من البوكل هذايا الكل وفي السي ما لقيتش 20 personnages. Donc, qu'est-ce que je vais afficher? Je vais afficher le nombre de personnages manquants pour gagner le concours. Ou les أسهل منها ما ثماش. Donc, هنا مش نعملوا if السي نتاعي مش نزيد حاجة زاد اللي n'a pas demandé. If السي نتاعي est égal à 20. Donc, then مش نعمل الرايت نتاعي اللي هو مش طلبها تقريبا هنايا. Right الآن plutôt. gagner باش نكتب هكا gagner else اش معناها؟ معناتها السي نتاعي اصغر من 20 مستحيل مش تكون لي اكبر من 20 مش تكون اصغر من 20 else write ln nombre de personnages manquants nbr
manquant NBR manquant est égal عملية بسيطة جدا باش نعملها اللي هي c'est égal 20 moins C وهذا هو البروجرام. مسيو نعم بابا. مسيو كي نخدموها بالوايل هذاك عادي ولا أنا هي هذه اللي كنا نعملوا فيها توا عادي الوايل عادي هنا تخدم ريبيت ولا وايل ما يقلقوش. اما كي تبدا عندك ريبيت وتحت منها سي اونغلوبون هذا الكل ما تحطهاش وايل وقتها يبانيك معناتها في زياده الخير ما يبانيكش في النقصان يبانيك. فهمتني شنو نقصد؟ اي سافا فهمت؟ باهي هنا قالت لنا اون بتيت ريكتيفيكاسيون. انا ريالمون هنا فقت اللي في التابلو نتاعي بي ماني مش نعبي كان 20 كاس. الريكتيفيكاسيون باش تصير هي الفوق بالكل. ها 50 هذايا باش نردها 20 تو سامبلومون خاطر من المستحيلات مش نلقى في التابلو نتاعي تاب اكثر من 20 كاز بويسكو هل الستركتور هذايا باش تخرجني سي جو فيان دو رومبليغ سي 20 كاز. هذايا هو البروغرام نتاعي الاولاني. Donc, je connais la marque Ecolo décide de faire des statistiques à propos des consommations de ses produits par les clients d'un espace commercial. On se propose d'écrire une application informatique pour un client donné ayant acheté un produit, compris entre 5 et 100, permet de déterminer le nombre de produits achetés de cette marque. On suppose que le nom d'un produit relatif à une marque donnée contient obligatoirement le nom de cette marque. Pour cela, on donne l'algorithme du programme principal suivant intitulé achat, où NBP représente le nombre de produits achetés de marque écolo, ou ou non P, le nom du produit qui doit être une chaîne alphanumérique pouvant contenir des espaces et de longueur maximale 20 caractères. وعطيني un bout d'algorithme اللي هو il permet de saisir les différents noms de produits نتاعي الكل واللي لازم يكون في وسطهم كلمة écolo. Qu'est-ce qu'il nous demande? Il nous demande tout d'abord de traduire le programme achat. Ensuite, on va ajouter, on va ajouter les contrôles nécessaires au programme pour que N soit un entier entre 5 et 100, ou N non soit une chaîne alphanumérique pouvant contenir des espaces et de longueur 20 caractères. Le test de l'existence nom de la marque dont le nom du produit n'est pas demandé. Ah, c'est dit. نرجعوا هنايا نعملوا programme achat uses وينسيرتي كالعادة والعواد point virgule نبدأ mon begin ونحط and point نتاعي and point نتاعي. Donc je vais commencer par la première instruction. هناك نغزر مليح راهو عاملين غلطة هما au niveau de l'écriture algorithmique des instructions اللي هي شنو هي الغلطة هذايا écrire donner le nombre de produits achetés ou lire ان هذوما زوز فرد instruction راه ماهمش ان دو. Donc write الآن donner le nombre de produits achetés. تذكروا l'algorithme ولا لا؟ l'écriture d'un algorithme. تذكروا l'écriture d'un algorithme ولا نسيتوها؟ وتذكروا الغمارك اللي عطيناها au niveau des lectures نتاع les valeurs. هاكا ديجا عملها هو الغلط. Donc read الآن read الآن n. هنا plutôt je vais mettre right séparate هنا. Voilà. Donc read الآن n. هذه الزوز ديجا هاو ديريكتومون باش نعملها في الستركتور نتاعي ريبيت. دونك باش نعمل هنا ريبيت نتاعي معناتها ضربت عصفورين بحاجه ديريكتومون انتل الان نتاعي ان ما بين 5 2 بوين حتى يمشي ل 100 بوين فيرغول فوالا. دونك انسويت تنرجع لهم بعد لي فاريابل نتاعي الكل نديكلاريهم الفوق. دونك ان بي بي 2 points égale à 0 et point virgule for i 2 points égale à 1 to n do. Qu'est-ce qu'on va faire à l'intérieur de ce for là?
On va demander le nom, à l'utilisateur le nom du produit. On va lire ce nom de produit. Ensuite, on va faire un petit test. معناتها عندي instruction ni وهذه كلها ثلاثة. Donc, j'ai besoin de mettre mon begin et mon end. Donc, ma première instruction serait le write. Donner le nom du produit. Donner le nom du produit. Deux points. Je ferme la cote. Donc, readln NOMP, point virgule. En bas, j'attaque directement l'instruction if pose et colo, pose et colo dans N, le nom que je viens de lire, il doit être différent de 0. Différent, inférieur, supérieur. Différent de 0. Then quoi? NB, P, 2 points égale NBP plus 1. Et point virgule. هنا ايش قاعد يعمل؟ قاعد غيالمون يحسب في اللي برودوي اللي في وسطهم لا مارك ايكولو باش نكونوا متفقين ونتبعوا البروغرام نتاعنا وما ما نضيعوش ما نخرجوش على السوجي وشنو هو طلب في السوجي. دونك جو في انجستري هذايا 2000 فوالا دونك ونسميها اشا. به نرجع هنا للديكلاراسيون دو مي ديفيرونت فاريابل. دونك عندي هنا الفاريابل n، عندي لا فاريابل i، عندي لا فاريابل nbp هذوما كلهم دو تيب انتجر بوان فيرغول. عندي زاده من الشيره الاخرى الفاريابل non p اللي هي نورمالمون باش تكون de type chaîne de caractères puisque ce sont des noms de produits. Finalement, on va faire un simple write. Write ln merci pour l'achat. pour ريتوها الاشياء بالapostrophe هنا حاجته بيك مش تعرف تكتبها ال حل كوت نزيد كوت اخرى pour inhiber la deuxième cote achat de NBP. بالله راهو جو فو رابيل راهو لي زافيشاج او نيفو دو براتيك دو فوار براتيك نتاعكم il est très important خاطر هي في البراتيك يحب يشوف الريزونمون نتاعك ليكريتور نتاع السنتاكس نتاعك مكتوبه كوريكتومون ولا لا، اللوجيك نتاعك اسكي لي كوريكت، واللي زافيشاج نتاعك تعرف تعملهم معناتها البريزونطاسيون دو طون برودوي و لي انترفاس تاع البرودوي نتاعك اسكو سون بريزونتي كوريكتومون. وهذا الديرني بوين il est presque ignoré par tout le monde. Donc et colo et point virgule. كملنا هنا لو بو ولا لا ترادكسيون دو نوتر الغوريثم. نرجع بالسياسه كما حاجه نسينا نحن قلنا نضغطوا في الحاجه هنا يسي او نيفو دو نون بي معناتها او نيفو دو سيت ليكتور لا في وسط الفورم تاعي. شي يقول لي لازم نون بي دوات اتر اون شين الفا نيميريك في وسطها دي كاركتير الفابيتيك سون ماجيسكول ولا مينيسكول وفي وسطها زاد ينجم يكون دي نيميرو وينجم زاد يكون في وسطها دي سباس واللونغور نتاعها ماكسيمال اللي دو 20 caractères. Donc, à ce niveau-là, donc je vais faire mon repeat. وهنا مش نعمل الانتل نتاعي وين بالضبط au niveau des deux instructions permettant de lire le nom des produits نتاعي. انتل شنو؟ انتل length اول حاجه باش نبدا بها هي النوع نتاع البي نتاعي لازمها تكون inférieur ou égal ل 20. وثاني حاجه je vais faire هنا appel à une procédure à une fonction qui va me vérifier est-ce que les caractères نتاعي يكونوا alpha numérique والا des espaces. donc هنا باش نعيط الفونكسيون نسميها verif utilisant هذايا النوم de pair et point virgule. نرجع directement je vais développer cette fonction là قبل le corps de mon programme. donc function ونسميها verif هنا nom de pair donc c'est une chaîne s de type string et qui va renvoyer quelque chose de type boolean begin ونعمل هنا الاند نتاعي نفس العمليه. مش نحط الاند قبل verif non pay في الانتل هيك صحيح
Ah, c'est dit. Donc, je vais créer un compteur i de point égal à 0. ومش ندخل في الريبيت نتاعي انتل نكمل الانتل نتاعي. دونك اول حاجه je vais incrémenter le compteur نتاعي 2 points égal à 1. ثاني حاجه اوكي 2 points égal la réponse à cette question est-ce que up case de mon s de i موجود في l'intervalle in ou réellement vous allez voir que ce serait pas un intervalle, ce serait un ensemble à 2 points le z virgule mais 0 2 points le caractère 9 virgule نحل الكوت نعمل espace ونسكر الكوت نتاعي. Donc l'ensemble composé par ces éléments là انت quoi انت يا ما لقاشي الكاركتير نتاعي لو اي ام كاركتير نتاعي في الانترفال هذا دونك يسور بالفالور فوق دونك انت نوت اوكي اور والا الاي نتاعي خلطت الاخر كاركتير دونك اي نتاعي ايجال لانث دو اس نسكر البارونتيز نتاعي اللي ما حددتهاش فوالا بوان فيرغول اي فينالمون الفيريف نتاعي vérif 2 points égal à OK. Ce qui me reste à faire, c'est de déclarer mes variables locales, à savoir l'i de type integer et mon OK de type boolean. CTRL S. Le test de l'existence du nom de la marque dont le nom du produit n'est pas demandé. D'ailleurs, on ne l'a pas fait. Transformer les séquences 3 et 4 en un module et ajouter les modifications nécessaires pour déterminer le nombre de produits distincts de la marque Ecolo parmi les N produits achetés par un même client. Je connais les 3 ou 4 les instructions NBP ou Heavy. Donc, نرجع للكود نتاعي الكود de mon programme وين موجودة أهو. هذوما الكل. Donc, je vais essayer de transformer هذا الكل en module. Donc, نسكر هذايا الكود نتاعي هنا الكولات نتاعي مش نبدا كومنتير. باهي. Donc, الموديول نتاعنا اش يقول لي هنا transformer séquence 3 et 4 en module et ajouter modification nécessaire pour déterminer le nombre de produits distincts. الموديول هذايا نتاعي qu'est-ce qu'il va faire réellement قداش من résultat il va retourner هو هنا la question que je vais demander لروحي بيني وبين روحي قداش من résultat باش يخرج لي résultat واحد résultat بركه en se basant على شنو en se basant على شنو على الكالكول على الكالكول نتاع les produits donc distincts Nombre de produits distincts. قداش من nombre de produits distincts est-ce qu'il va changer les noms تاعهم هو les produits هذوما قصوا distinct ولا مش distinct Oui. ماهوش شي على بدل fonction aussi. صحيتك معناتها هنا تكون فونكسيون معناتها انا ديجا باش ندخل له une information qu'il va pas changer afin de me fournir un et un seul résultat. Donc le mieux هنا c'est de développer une fonction. متفقين ولا لا؟ هنا حاجتي مش نتوما كيفاش تفكروا لي موديول نتاعك خاطر اوصل قال لك موديول ما قالكش فونكسيون هنا. دونك انت تولي في حيره شنو هو الموديول زعما فونكسيون ولا بروسيدور. Le mieux هنا ça serait une fonction. باهي الفونكسيون نتاعنا هم نسميوها هنايا calcul nombre. باهي calcul nombre الفونكسيون هذه qu'est-ce qu'elle va utiliser شنو هما لي بارامتر نتاعي ان ان Un علاش produit ان acheté. صحيتك خاطر انت مستعمل هنايا في وسط الفونكسيون هذيا ان demande de produits achetés صحيح ولا لا؟ باهي اي بوان فيرغول هذايا راهو توا بالله حلوا بخاكم معايا هذايا راهي سكين فونكسيون هي مش ترجع لي ريزولتا الريزولتا اللي مش ترجعوا لي مش يكونوا مخبي اللي هنايا في الكام تاعنا وين موجود الكومنتير اللي كان مخبي في الان بي بي هي مش ترجعوا لنا الفونكسيون او ما عادش اللي مخبي في الان بي بي مخبي في اسم الفونكسيون والفونكسيون راهي ماهيش كالبروسيدور لابيل نتاعها ما يصيرش هكا خاطر كي نعمل NBP reçoit. ان بي بي رسوا ولا نستعملوها طول صحيتك هاو اون بروميير ليو باش نجم نخدمها نعمل ان بي بي 2 points égales l'appel d'une fonction
لازم يصير يا في instruction d'affectation يا في instruction d'affichage معناتها رايت يا في لي كونديسيون autre que ça ما نجمش نخدم بها الفونكسيون ما نجمش نعيط لها ديريكتومون وحدها هكاك في لين وحدها كيما لي بروسيدور متفقين ولا لا؟ يا سيدي نطلعوا هنا ونديفلوبيو هالفونكسيون تاعنا هذايا دونك فانكشن كالكول نحط هكا كالكول نومبر هنا باش نعمل n de type integer où elle va retourner un résultat de type integer point virgule begin ونحط هنا الاند نتاعي qu'est-ce qu'on va faire باش نجي نعمل كوبي هذا الكل كنترول سي فوالا كنترول سي ونجي نخبيه هنا دونك خلي نريقل الكود نتاعي شويه دونك ادخلت ان بي بي نتاعي في الوسط صفر فور اي دو 1 ان 2 هذيك باش يقرا لي نوم تاع لي برودوي نتاعي ومش يشوف شنو هما اللي موجود في وسطهم ايكولو سوف كو ما نساش حويجه اللي انا بعد ما نخرج من الان صحيتك اللي هو اسم الفونكسيون كالكول نومبر اي عاده كنترول سي كالكول نومبر 2 بوين ايغال ان بي هذه الحاجه الاولى ان بي بي هذه الحاجه الاولانيه الحاجه الثانيه اللي انا ما لازمنيش ننسى ونجي هنا نعمل دي فاريابل لوكال ا سيت فونكسيون اللي هما ان بي بي والان تاعي دو تيب انتجر انتجر ونعمل لي بوين فيرغول نتاعي باهي توا الان بي بي والاي استعملتهم هون معناتها ما عادش نستحق لهم ما استعملتهمش في الكور دو بروغرام تاعي بلوتو الان بي بي خليت هنا ان بي بي اما ماهوش لو ميم ان بي بي هذا راه هذا كنت نجم نسميه هنا باغ اكزومبل ها هو نسميه نومبر بي ها مش نبعدوا على التسميات هذوك سي نومبر بي دونك وهنا باش نولي نحكي له زاده نومبر بي نرجع هنا للي فاريابل جلوبال نتاعي اللي فاريابل جلوبال نتاعي ما عادش عندي اي ما نستحقلهاش حاليا الاي وهنا نومبر ان بي بي ما عادش اسمها ان بي بي سي نومبر بي هذيك بارامتر فيكتيف زيد اكثر من هكايا هذايا نون بي اللي هو الشين دو كاركتير اللي هو لو نون دي برودوي راني ما خدمت به كان او نيفو دو ما فونكسيون حولتها الكل في وسط الفونكسيون دونك ماذا بيا نجي نديكلاريها هنايا نون بي دو تيب سترينغ بوين فيرغول ونحيها من البلايصه هذه هنا لي كيستيون كي سوبوز هما شنو مسيو كان ما نحيتهاش من لي فاريابل جلوبال وما حطيتهاش في الفاريابل لوكال معناتها اون دوتر تيرم هذايا ما حطيتهاش هنايا باش نعملها هكا فوالا سامحوني لحظه هذايا نحطها اونتر كوت ونجي نكتبها في الفاريابل جلوبال هوني البروغرام نتاعي يخدم والا لا البروغرام نتاعك يخدم ويفهم مش معناها نو والنو كي ماهوش باش يلقاها في الفاريابل لوكال نتاعو مش طالع يلقاها في الفاريابل جلوبال معناتها يخدم عليها ديريكتومون او نيفو دو لا ميموار سنترال وهو مش يستحق لها كان في الفونكسيون مش يخدم بها وتصير الموديفيكاسيونات فيها كان وقت الفونكسيون هذايا تخدم اما كي تبدا الفونكسيون هذايا ما تخدمش ماهوش يصير عليها حتى موديفيكاسيون اما مالغري هذيك مش تقعد فيغورونت او نيفو دو لا ميموار سنترال وتنجم ترزلي البروغرام نتاعي موجوده ما عندها حتى فايده الفايده نتاعها سي وفات بعد ما عملنا لابيل نتاع الفونكسيون تاعنا كالكول نومبر وتعدينا لحوايج اخرين ومالغري هذيك هي قاعده فيغورونت او نيفو دو لا ميموار سنترال ما غير حتى انتري باهي لا دوزيام كيستيون يقولوا لي مسيو مي لكن نحطوا هنا في الفاريابل لوكال نتاعي نو بي دو تيب سترينغ وموجوده في الفاريابل جلوبال هنا تخدم خاطر هو كي ما يعرفش النون بي مش يبدا طالع اول نون بي مش تعرضوا هي النون بي اللي ديكلاري في الفاريابل لوكال نتاعو دونك دوكو مش يخدم على اون فاريابل اسمها نون بي تابعه للكالكول نومبر والنون بي اللي موجوده في الفاريابل جلوبال عمرها بالعمر ما هي تتمس معناتها مش تقعد اون كاز ميموار فيد فارغه فيغورونت ماده سويقاتها فك الميموار سنترال ما عندها حتى فايده ومرزنتش تو سامبلومون البروغرام نتاعي
اعز حل باش يكون البروغرام نتاعي فلويد وفي وسطه اقل ابيل والكرياسيون دوبجي هو انا ماني نسحق نومبي او نيفو دو لا فونكسيون نحيها من الفاريابل جلوبال جاب. متفقين هنا في السيناريو هذوما ثلاثه؟ فما كيستيون؟ لا سافا. سي بون. انا حكيت عليهم لي تروا سيتواسيون كيس كي سباس. لو ميو هونيك نخليها كان الفاريابل ديكلاريها كان وقت نسحق لها. يا سيدي نتعداو هنايا دونك هذه كملناها وترانسفورمينا ليكريتور نتاعنا 3 وال4 اللي حكي عليهم. شنو يقول لي بعد؟ Transformer la séquence 5 pour afficher un message d'invitation à la consommation des produits de la marque Colo au client n'ayant بلا pas. كيسيون اي مش عملنا ديستان ولا بعد؟ ما قاليش هو ديستان وين؟ قال سامحني. De produits distincts. Transformer 3-4 en un module et ajouter les modifications nécessaires pour déterminer le nombre de produits distincts. صحيح. دونك هنايا شنو هي الحكايه نتاعنا وين باش نعملوها ديستان؟ دونك اقرا البرودوي and vérifie non. باهي nombre de produits distincts. اش معناها؟ معناتها هنا الليكتور نتاعي ما عادش باش تولي فيشي. صحيح ولا لا؟ كيفاش باش نفيريفيهم انا ديستان؟ عندي حلول. الحل الاولاني نحن نحطوا لي نون دو برودوي اللي جا لو نحطوهم دون ان تابلو وكل ما نقرا ان نون دو برودوي قبل ما نعديه نشوف اسكو في وسطو ايكولو ولا لا نشوفوا في التابلو نتاعي اسكو موجود سابقا pour pouvoir le traiter ونفيريفي ليكولو. هذه الطريقه الاولى ونحن نعملوا شينا صحيتك. وهذه الطريقه عينا ما خدمنا بها. نبدلوا شويه اللوجيك توا شويه بشويه خلي يكون عندنا فكره خير. الفكره الثانيه اللي انا بويسكو جو سوي ان تران دو تريتي دي شين يقول القائل علاش جو في با كري اون شين في وسط لي ديفيرون نون دو برودوي نتاعي اللي اشتي اما يتحطوا في الشين هذايا دون مانيير اسكو ان برودوي il n'apparaît qu'une seule fois في وسط الشين نتاعي. ولي نون دو برودوي نتاعي لازمني زاد نقرا حسابي حاجه اخرى تو في تابلو لي نون دو برودوي نتاعي اي سون سيباري. كيفاش سيباري؟ كل واحد شدد الكاز نتاعو اما في شين مش يكونوا كلهم ديال بعضهم. حطوا دي تيري نجمهم بشي صح. كنحطوا تيرين نحطوا ايتوال نحط اللي هو حويجه كيلكو شوز كي فا ديستانغي لي ديفيرونت شين. اخطا ليسباس واخطا النوامر واخطا لي كاركتير خاطر دول كلهم يوتيليزي في النون دو برودوي. نبداو بالسياسه. هنايا هاو باش نجيو او نيفو دو مون بيجين عملنا ان في بي يوغال زيرو ونجي نعمل كرياسيون دو سيت شين دون شين كو جو في نومي liste produit distinct بالنسبه لنا نحن. C'est une chaîne de caractères. Elle doit être initialisée في الفيد من الاول. Donc je vais la déclarer هذايا au niveau de mes variables globales. Donc هذايا فكره اخرى راهو distinct تنجموا تخدموها زاده وتخبيو في dans un tableau. وين يلقى لو برودوي ماهوش موجود في ليست دو برودوي يزيدوا في الليست دو برودوي ومن بعد يتعدى يعمل عليه الفيريفيكاسيون. كي يلقاه موجود في الليست دو برودوي ما يتعداش يعمل الفيريفيكاسيون على ايكولو. سي بون هكا الفكره واضحه ولا لا؟ الفكره واضحه ولا مش واضحه؟ اي مسيو. باهي معناتها الليكتور نتاع النون دو برودوي هذيا باش تصير صايره. باغ كونطخ هذيا باش تكون مخبيه دون اون ايف. شنو هي الايف؟ نبداو بالسياسه. ايف كيفاش باش نعملوا؟ ايف بوز نتاع البوزيشن نتاع هذيك في الليست دو برودوي في النون دو بي نتاعي في الليست بوز دو نون دو مش بي نجموش كونديسيون نحطوها مع البوزيسيون ايكولو هذيك عنده يعني اي هاو تو باش نحط بالسياسه وتم بعد نعملوا ليكتيفيكاسيون بابا الغالي مش خيرك ياك خلي نمشيو انا كيفاش مشيت قلت هاو نفيريفي كان ماهوش في الليست من بعد نفيريفي اسكو ايكولو في وسط ايكولو ولا لا من بعد ما باش نوبتيميزي بالسياسه الكريتير نتاعي نشوف كاسكو جو بو فير خير لك هكا ملي نعملهم الكلهم كومبيني ونبدا انا غلط في اللوجيك نتاعي ومن بعد نوحد خير لي فهمت.
دونك برودوي دونك اذا كان ماهوش موجود في الليست دو برودوي اش معناها هذا ايجال زيرو ذن شنو هو هنايا ذن عندي بيجين البيجين نتاعي اللي انا مش نزيدو في الليست دو برودوي دونك ليست دو برودوي نتاعي اول حاجه خلينا نزيدو في الليست دو برودوي دو بوين ايجال الليست دو برودوي نتاعي القديمه ليست دو برودوي وهنايا قبل ما نزيدو ديريكتومون قبل ما نعمل بلوس نون دو بي لازم ما بيناتهم نعمل ان سيباراتور نختار ان سيباراتور بلوس باغ اكزومبل نختار سيباراتور ديزون نقولوا ايتوال يكون لي كلمه شار هذيك سيبارون لي ديفيرون ليست دو برودوي سيبارون لي ديفيرون نون دو برودوي نتاعي ensuite مش نجي نعمل هنايا if الايكولو نتاعي دونك if بوست ايكولو في النون دو برودوي ديفيرون زيرو then كذا كذا وهذوما الزوز مش يكونوا ما بين البيجين والاند بوين فيرب باهي صاحبكم مش قال مسيو علاش ما نعملوش اذا كان موجود هنايا and دونك نجي هذايا نحطها هكا and البوست ايكولو هذايا كنترول سي موجوده هنا ما راك تشوف الغلطه شنو هي بالضبط ذن فما غلطه صغيره خليني نكبر شويه مش نوريك سيتوياسيون اللي هي تطلع فيها غلطه ذن الرد هذايا دونك هذايا تتنحى وتتحط هكا هذه الفكره نتاعك صحيح ولا لا بابا الغالي صحيح ولا لا باهي هنا المشكله وين اذا كان هو ما يلقاهش في الليست دو برودوي ما لقاهوش في الليست دو برودوي مش يجيدو في الليست دو برودوي اما ريالمون ما فيهوش ايكولو دونك اش باش يصير ماهوش باش يدخل هون هو ماهوش موجود في الليست دو برودوي وما فيهوش ايكولو ماهوش باش يدخل هون بار كونتر انا ما حاجتيش الليست دو برودوي نتاعي في وسط كل لي برودوي اللي في وسطهم ايكولو حاجتي اللي في وسطها لا ليست دي برودوي كلها ديستانت علاش مسيو الفكره الاولانيه هذه اذا كان غيزوني انا حاجه فيها ايكولو ما انا حاجه فيهم ايكولو كها استناني عاده مش خليها علاش كتبتها انا الكريتور هذه مش خليها اما تو مش نفسر تفسير اخر توا هذه ستركتور ليست دو برودوي نتاعنا نحن كيفاش مشينا اللوجيك قلنا راهو ليست دو برودوي في وسط لي برودوي نتاعنا ديستان الكل ريتو الفكره شنو هي لي برودوي ديستان ما حكيتش على ايكولو معناتها اللي فيهم ايكولو ما فيهمش ايكولو ليكريتور هذه نتاعي مش تولي غلطه علاش خاطر ينجم يلقى برودوي عمره ما ظهر وما فيهوش ايكولو مالغري هذيك ما ينجمش يدخلوا هنا خاطر هذا مش الفا روفوي زوج من بعضهم الفا روفوي فو دونك ما عادش ينجم يجوتي في ليست دو برودوي توا كي نحيي الافكار نتاعي انا اكثر انا ريالمون سكي مانتيريس هي لا ليست دي برودوي ديستان اللي في وسطهم كلمه ايكولو تولي الريزولمون نتاعي هوني صحيح علاش مش تولي تقعد نفسها معناها صحيح انا ما نعمل ليست دو برودوي والليست دو برودوي انا في المنطق نتاعي اللوجيك الاولاني هما في وسطهم لي برودوي ديستان في وسطهم كلمه ايكولو لقيت برودوي جديد يعطيني الصحه فيه كلمه ايكولو اي فيه كلمه ايكولو زيدوا للليست ما فيهوش كلمه ايكولو ما تزيدوش للليست واعمل لي ان في بي رسوا ان في بي بلس 1 هنا حبيت نحكي لكم على زوز افكار زوز منهجيات المنطلق نتاعهم كيفاش يبدلوا لي انا الاستركتور نتاعي متفقين ولا لا كان نمشيو باللوجيك الاولانيه دونك تكون ليكريتور نتاعي اللي من الاول كتبناها هي صحيح وكان نمشيو بالمنطلق الثاني تولي ليكريتور هذيا سي ليكريتور لا بلوس اوبتيميزي هنا راني مانيش قاعد نحل في اكزرسيس راني نحل في افكار قاعد نحل في بيبان نتاع برشا افكار ليكم انتوما لسيتواسيون اخرى متفقين سي بون يا سيدي دونك ليست دو برودوي ان بي بي رسوا ان بي بي بلس 1 تقريبا هنا جوست نثبت في لي بيجين نتاعي بيجين اند ريبيت انتر هنا نورمالمون امورنا مريقله تقريبا صحيح ولا لا تقريبا امورنا مريقله ما نسينا حتى شيء ليست برودوي حطيتها اوكي يا سيدي اش قال لنا من بعد قال لنا ريالمون هنا اون فا افيشي ان ميساج اذا كان الان بي هذايا النومبر بي هذايا يرجع وين un message d'invitation à la consommation de produits écolos à un client n'ayant acheté aucun produit
معناتها كان هذايا رجعت لي صفر نقول له بالله يشري برودوي وان ميساج دو ريميرسيمون او كليون ayant acheté au moins un produit de la marque avec en plus un message d'invitation à devenir un ambassadeur de la marque si le client achète plus de 5 produits distincts de cette marque. معناتها réellement اذا كان هذايا رجع صفر باش نقول له شري البرودوي اذا كان هذايا elle est comprise entre 1 et 5 باش نقول له نعطيه un message de remerciement واذا كان اكثر من 5 باش نقول له هيا ولي امباسادور نتاع البرودوي هذايا خاطر ان نومبر دو برودوي هنا باش ترجع لي غيرمون لو نومبر دي برودوي ديستان صحيح ولا لا معناتها اف في وسطها اف تروا ستركتور كونديسيونيل دونك هذه عمليه بسيطه جدا دونك اف ومش نولي ما عادش نخدم بالنومبر بي مش نولي نخدم ديريكتومون ومش نلقى روحي نجم نستغنى عليها هذه النومبر بي اصلا دونك نجم هالفونكسيون هذه هي بيدها عامله كوبي ونجي نكتب هنا if هذايا تيجال ا 0 elle retourne 0 directement then شنو then right lane اعطاني ميساج دانفيتاسيون هاو مش نعمل هكا انفيت achat produit invite achat produit else if هذايا in ما بين ال 1 2 بوان حتى يكشي لل 5 هو au delà de 5 حتى يكشي لل 4 then مش نعمل هنا right lane merci else إذا كانها supérieur else CTRL V plutôt right lane ambassadeur c'est bon ولا لا ونجي هذايا الميساج نتاعي نحيه اللي قاعد يتنفس في الميكرو ياسر يبعد فوق الميكرو شويه دونك ونجي هنايا هذايا نومبر بي نحيه جمله كونترول اس ونورمالمون كي نكومبيلي هنايا لوجيكمون يطلع لي كل شيء كوريكت سي بون